السلام علیکم ویورز، میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، کیا حال ہے تہاݙا؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ امید کریندا سارے بھرا ٹھیک ہوسو، خیر خیریت دے نال ہوسو۔ اڄ اپݨے وطن، اپݨے وسیب دے وچ موجود ہیں۔ ݙیہدے پئے وے میری پچھلی سائیڈ تے نئیں دا سلسلہ جاری و ساری ہے اور اے پاݨی کوہ سلیمان دے دامن وچوں آندا پئے، نال کوہ سلیمان دی پہاڑی ہے۔ اوں پہاڑی دے سلسلے وچوں اے پاݨی آندے اور ایں پاݨی نے رستہ مکمل طور تے بند کر ݙتے۔ اتھوں وچوں شہر تک پہنچݨ واسطے تمام تر راستے بند تھی چکن۔ اور اے جیڑھی پاݨی آئے کھڑے، اے تازہ مناظر ہن، ہݨ بالکل تازہ پاݨی ہے۔ اور اے بالکل ایویں سمجھو کہ ندی دی چھوٹی جہیں ٻچڑی ہے۔ اصل جیڑھی ندی ہے، او اتھوں کافی اڳوں ہے۔ اساں پہنچݨ اوں تک چاہندے ہاسے، لیکن اتھاں جس ٹائم پہنچے ہیں تے اتھاں ہݨ ساݙا راستہ منقطع تھی ڳئے۔ اساں اتھوں اڳوں تے نہیں ونڄ سڳدے۔ اصل کیڑھی ندی ہے، او تک پہنچݨ واسطے اساں ویندے پئے سے، لیکن افسوس کہ او تک پہنچ نہیں سڳے۔ باقی اے مناظر تساں ݙیکھ گھنو، تساں اپݨے سکرین تے ݙیہدے پئے ہوسو۔ اے ساݙے کولوں حساب ہوندے، جیڑھے ویلے پاݨی آ ونڄے، بس وت رستے بند تھی ویندن۔ ہݨ آؤ تہاکوں اے مناظر چوس، چوس۔ بھائی جان، اڳوں، اڳوں، اڳوں قطرا تھیوو، ہاں۔ بھائی جان، اڳوں تے قطرا تھیوو۔ اڳوں تے قطرا تھیوو۔ نال تھیوو، نال، نال۔ بس ٻیا۔ ہک ٻئے دے نال تھیوو۔ بس ٻیا، ٹپ ڳئی ہے خیر نال۔ سمجھ میں سٹاپ نہ تھی، قطرہ چاؤ نے بھائی یار۔ سلنسر وچ پاݨی پئے ڳیا وت۔ ہاں۔ کم خراب تھی۔ میں تے ہوں پہلو ہوا وچ اُݙدے ڳئے، جی پاݨی نہیں تے وہ لڳے ڳئے۔ جُتیاں مکا چھوڑو۔ تساں آپ بریکاں لاوݨے ہن، موٹر سائیکل تے بریکاں کتھاں کم آندے پاݨی وچ؟ چری سٹو دا۔ کوہ سلیمان دا پہاڑی سلسلہ۔ اے جگہ ہے ضلع ڈیرہ غازی خان، تحصیل تونسہ شریف اور وستی جروار لکھاݨی دے درمیان ہک کس واہندی ہے۔ جس ٹائم بارش آ ونڄے، اتھاں نئیں آ ویندی ہے، وت نئیں دے وچ کیویں ہک سائیڈ چوں ٻئی سائیڈ تے ویندے ہیں، اے تساں مناظر ݙیہدے پئے ہو۔ وݙی مشکل ترین حالات ہوندن ساݙے ایں علاقے اچ، تے نہ روڈ ہن، نہ رستے ہن۔ نئیں دے آوݨ دے بعد پاݨی دے وچوں گزرݨا پوندے، چاہے او ٻال ہے، چاہے او عورت ہے، چاہے کوئی وݙا ہے، جیڑھا وی ہے، اے مشقت برداشت کر کے ہک سائیڈ چوں ٻئی سائیڈ تے ویندن۔ اے مناظر تساں ݙیہدے پئے ہو۔ اتھائیں ویڈیو دی اینڈ کریندے ہیں، وت ملسوں نیکسٹ ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ نگہبان۔